اي پيٽ ۾ گڙٻڙ پئي ٿي هلي، ڦوس ڀرجي يا پر يا ڦوس نه هن کي ٽٽ ڪندم. آئي آئي. آئي آئي. اباڙي ههڙي ڌپ يا ڪنهن ڪڍي آ، بڻ ساهه ٿو وڃي، يا تون ئي ڪڍي آ نه گورپٽ يا تو اهڙي ڦوس هنئي آ. اباڙي مري ويو پشمان هيڏي اٿ بڻ هن زهر پورو ڪمرو ڪري ڇڏي اباڙي. ٿڪ هڪڙي اهڙي ڦوس هڻبي آ بڻا ساهه ٿو وڃي يا سي ڄڻ ڪتو سو سال جو مري ويو آ انهي ڌپ کائيندي انهي ٿڪ ئي ڪونه هاڻي ڦوس ٻوس هڻڻ به اسان جي هٿ ۾ آهي اهو هوائي گئس آ امان انهي کي جيڪر روڪيندو ماڻهو ته مري پوندو بچندو ڇا اهو به اسان جي هٿ ۾ ته تون چئين ٿي مون کي امان وڏي ڳالهه آ يار ٽٽ به نه سگهون اسان. اڙي وس ۾ ناهي هوندو ته اهڙو اهڙي ڦوس هڻبي آ بڻا ٿڪ ئي کوڙ اٿئي اهڙي ڌپ ته بڻا باٿ روم مان به ڪونه ايندي آ باٿ روم ۾ به اهڙي ڌپ ڪونهي ڪا جهڙي تون ڦوس هنئي آ. اها ڌپ سنگهي ته ماڻهو مري ويندو، ڪو بچندو ڇا؟ وري کلين ٿو، ڏيڏر مهانڊا کلين ٿو، منهن ڀڃي ڇڏينديسانء. ڏي منهن هاڻي انهيء ٽٽ ۽ انهيء سان منهن ڏي، هاڻي انهيء کي چئو ڪجهه، چئو انهيء کي ڪجهه هاڻي، مون کي چئو ته تڪڙو. ٿوڪا بڻا، تنهنجي ٽٽ ۾ هن جي ٽٽ ۾ ڏينهن رات جو فرق آ. ها تون ٽٽ ٿو هڻين ته بڻا تون ٽٽ جي نالي تي زهر ٿو ڇڏين. هن ويچاري جو ڪيڏو صاف سٿرو ٽٽ آ، سڪون وارو ٽٽ آ هن ويچاري جو. هن ٻارڙي جو ٽٽ ڏس. ڌپ، ڪا ڌپ ٻڌڻ نه سنگهڻ اچئي ٿي ها؟ ۽ ائين هڻبو آ ٽٽ، صاف سٿرو ٽٽ ائين هڻبو آ. تون ته ٿوڪا بڻا زهر ڇڏيو آ ڪمري ۾، اسان ننڊ مان اٿي پيا آهيون. وڏي ڳالهه آ يار هاڻي ٽٽن جي به ڀيٽ ڪرائي ٿي وڃي، ڪنهن جو ٽٽ ڀلو آ ڪنهن جو ناهي ڀلو. يار هي گهر آ يا ڇا آهي؟ مڙا اسان ٽٽ هڪڙو هڻي ڦاٿا آهيون اچي هن گهر ۾. وڏي ڳالهه آ ٽٽن تائين به توهان جي ريس آ. تنهنجو ٽٽ ڀلو آ منهنجو.